Salut tout le monde. Aujourd'hui, on va prendre ensemble les mois de l'année. N'aujourd'hui, on va prendre ensemble les mois de l'année. Il y a 12 mois dans l'année. Il y a 12 mois dans l'année. يعني في 12 شهر في السنة. أنا هقراهم معاكم دلوقتي والترجمة هتكون مكتوبة بالعربي جنب كل كلمة. Numéro 1, janvier. Janvier. Février, février, mars, mars, avril, avril, mai, mai, juin, juin. دول أول ست شهور في السنة. هقراهم مرة تاني. Janvier, février, mars. أفريل، ماي، جوان. تعالوا ناخد الست شهور التانيين. جويي، جويي، أوت، أوت، سبتمبر، سبتمبر، أكتوبر، أكتوبر، نوفمبر، نوفمبر. Décembre, décembre. دول الست شهور التانيين وهقراهم مرة كمان معاكم. Juillet, août, septembre, octobre, novembre et décembre. تعالوا ناخد اكزرسيس مع بعض نشوف ازاي الأسئلة ممكن تيجي. Complète, أكمل. Dans l'année, il y a نقط mois. يعني عاوزين نكتب عدد الأشهر. موا يعني شهر. نمرو دو سبتمبر. وعاوزين نكمل باقي الأشهر بالترتيب اللي بعد سبتمبر. عاوزين ثلاث شهور تاني. نمرو تروا عندي شهرين والشهر الثالث مارس. يعني عاوزين الشهر اللي قبل مارس واللي قبله. نمرو كاتر عاوزين شهر بيجي بعديه أفريل وبيجي بعديه شهر كمان. تعالوا نحط ريبونس مع بعض. نمرو 1 دون لاني إليا بالضبط كده 12 موان. نمرو 2 بعد سبتمبر في إيه؟ أكتوبر. بعد أكتوبر نوفمبر ديسمبر. سبتمبر أكتوبر نوفمبر وديسمبر. نمرو 3 الشهر اللي قبل مارس واللي قبله عندي جانفيه février et mars. Numéro 4, الشهر اللي قبل avril, بالضبط mars, avril, وبعد avril في mai. Mars, avril, mai. بالترتيب. Complète les phrases suivantes, أكمل الجمل الآتية. Le quatrième mois de l'année est, أو الجملة. Le quatrième mois de l'année est. يعني رابع شهر في السنة هو نقط. Le premier mois de l'année est يعني أول شهر في السنة هو. Numéro 3. Le dernier mois de l'année est آخر شهر في السنة هو. Numéro 4. Le dixième mois de l'année est الشهر العاشر في السنة هو. وهكذا. تعالوا نحل أول واحدة. Le quatrième mois de l'année est يعني رابع شهر في السنة هو. لو هنعد كده هنلاقي أفريل. Le premier mois de l'année يعني أول شهر في السنة هو بالضبط كده janvier. Le dernier mois de l'année آخر شهر هو décembre بالضبط. Et le dixième mois الشهر العاشر هو octobre. هناخد دلوقتي devoir. ياريت نحله ونكتبه في الكومنتار. Relis les phrases suivantes avec le mot convenable. يعني وصلوا الجمل الآتية بالكلمة المناسبة. Le troisième mois de l'année est نقط. تالت شهر في السنة هو. Le mois après janvier est يعني الشهر اللي بعد janvier هو. هنشوف أني واحد في الاختيارات. Le mois avant décembre الشهر اللي قبل décembre هو. Numéro 4. Le huitième mois de l'année est كذا. يعني تامن شهر في السنة هو. وهنشوف مع بعض الاختيارات.
عندي أول واحدة نوفمبر، أوت، مارس، فيفري. هنشوف الإجابات المناسبة ونوصل كل جملة بالشهر المناسب ليها أو بالشهر المظبوط، وياريت نكتبه في الكومنتار. مرسي أتول موند، أتمنى يكون الفيديو أفادكم. إي أوفوار.